تنور عندك ما نصبتي، تنور عندك ما نصبتي، ما بي حطب بالدار عفتي. ويلي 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 تنور عندك ما نصبتي، ما بي حطب بالدار عفتي. اش عجب يا يمه تركتي مرسوم باسم الزهراء عفتي. اش عجب يا يمه ما يما يما ماي بوجودك كان كل الخير. يما ماي بوجودك كان كل الخير. يماي كحال الزرع من يعيش، من يعيش. يماي يماي ايش حالات بيتنا من يصيح. يماي رحت وراحت اليمه من يدي. إذا شفت زلمة مكسور إذا ما شفت زلمة مكسور وبعين السما ظلمة، هذا وداعة العباس ميت على فراق أمه. ما يا ما يا يمه شلعت قلبي يا يمه. إذا شفت زلمة مكسور وبعين السما ظلمة، هذا وداعة العباس ميت على فراق أمه. يا ناس يا ناس يا ناس الفقد هضمه. اسمع الفاقد أم، ابكي على أمك، أمهاتنا خادمات الحسين لكن أسوة بالزهراء. يا ناس يا ناس الفقد هضمه، يا ناس الفاقد لأم خله يصيح يا يمه. أوي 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 يمه يمه خد امك عليه تراب لازم خدك تلطمه. شو تقولها؟ قل يمه يمه ما ينقعد بالحوش ساعة وابنك خذه ويمه متاعة. يا يمه ما مقتنع غطاك التراب ويمه ما عندي قناعة يا يمه. اسمع الفاقد امها، يمه يا يمه يمه عباتك علقتها علقتها ما والعين من تجي على خدها يمه. وحدة عمت والثانية تشوف بلكت تجوم ناطرد. يا يمه صار الدمع تعويم يميت مثلي البخت عد الجاويد. يا يمه من القبر شيري تشيري بي الدمع على المخاديد. ويلي يا يمه يا ما يا روحتك ربت لعلامة وفراق عينك خوش ذلة. يا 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 يا. ما تشبهين على النساوين، على النساوين. القلب شفت بالدنيا قلة، ويلي يا ابويا. كل ما اسير على القبر حسبال ترجع وياي. رشيت ماي على القبر ثار ام عطشان هواي ابويا. عطشان عطشان كل ما اسير على القبر حسبال ترجع وياي. رشيت ماي على القبر ثار ام عطشان هوا ماي. عطشان ام شوفتي وتتنطر الراح وجاي. يا امي يا ام الوفا بس القبر موفى ماي. عطشان ام شوفتي وتتنطر الراح وجاي. ما اتمنى يرجع للزمن واقعد انا وام هواي. اتمنى يرجع للزمن واقعد انا وام هواي. يا ماي يا مايل يا مايل الدنيا ويا ابويا يا يا ابويا. وشم بي طبعت اسمك وسط قلبي، وشم بي وجهك نور لبيتي، وشم بي بجفاك اركض على فراشك يما على فراشك، وشم بي اندفنت وريحتك عنات علي. والله يا ناس حقيقة والكل انتم شفتوا هذا علي ابن تحسين، كلكم شايفين تحسين قبل لا يموت علي، مو؟ وشفتوه ورا ما مات علي. الله يشهد انا شفت له صورة قبل ايام من وفاة علي، وانه ورا وفاة علي شفت له صورة كبران وكأنما 50 عام. عينك الله. ايوه بويا بويا فراق الولد. خليك ويا الحسين، شوف لما ودع علي الأكبر وأنت فاقد وليدك. يقول الحسين جاب علي الأكبر إلى الخيام، أنا فراق الولد فرق الولد فرق الولد، والله ثجيله والروح من بعده عليله. قلوا له قلوا له قلوا له ابوك ندم حيله. هاي السنة ما تشبه العام، خيب مضيعين من حسين خدام. خويا بس يلا فدوى الوجه الحسين، محتام يبكي لعلى محتام. يا اهل العزايا يا اهل المواكب، للمجلس معوزين صاحب. انا مضيعين ابو حلو الشوارب يا الولد يا ابويا. اوي ما يا انا مشتاق لك يا ماي عيني يا الولد يا الولد يا ابويا. قلت لهم اقلكم وليدي شلونه شلونه، هذاك منا نامت وسدمتونه. قالوا والدك متروس عينه تراب، كان اشماني وما تاري سعيونه. يا حلا. عرفتك بالصوامار. شوف الحقيقة شلونك شلون هم مرت عليك السنة وصحبانك يريدونك. مرت عليك السنة يا حلاتك يا حالاتك بالصور جاب الحقيقة شلون، وسيفك محليها ومن غير ابو فاضل كربلة شبيها. لعبتك كربلة وسيفك سيفك محليها ومن غير ابو فاضل كربلة اشبيها. يا ما زعلت يمنته وجيب اللي يراضيها، زعلت يمنته وجيب اللي يراضيها. تليت الرسن ولعبت بالتاريخ من عدها قلبت حاضرها ما ماضيها. اذا محلى الطلابه لو عليها زماط بني هاشم قبل نكتة خواجيها، نكتة خواجيها. طلاب عند اهل التاريخ، طلاب عند اهل التاريخ، طلاب عند اهل التاريخ، طلاب عند اهل التاريخ. هلا شباب، طلاب عند اهل التاريخ، طلاب عند اهل التاريخ. ابو عند اهل التاريخ. صدر ديوان، حتى اخوي عباس ان شاء الله يكمل ورانا، مو هيك ولا؟ صدر ديوان سيفك يطر روس الروس عنيد ويطبق الفارغ على المتروس، عنيد ويطبق الفارغ على المتروم. والصبح عجوزها ينطونا كومة فلوس، كومة فلوس. ملامح الزلم ضاعت بذاك اليوم، وين اللي تكضب شاربه مديوس. رتله كربلاء ملفظت حتى الراه، بكثر مال الزلم طيحت لي عضروس. كاتل شيخه مكروه الطف، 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 كاتل شيخه مكروه الطف. احكي. كاتل شيخه مكروه الطف.